پریں پیارے دوست، مٹھل سومرو جے ناں استاد بخاری جون سٽون ته ڏاڍا سياڻا ڏاڍا سمجهو، ڏاڍا سياڻا ڏاڍا سمجهو، پيار بڻايا پاڳل هان. روندا رڙدا ڪڙهندا وتندا، جهڙا ڀٽڪيا بادل هان. اي اڄڪلهه دا آزار نہیں، میں ننڍڙي لا دا کاڌل ہاں۔ آجا میں استاد کتھے ہاں، پھند وݙے وچ پھاتھل ہاں۔ اسد علی سولنگی جي نانءُ هي استاد بخاري جون سرائيڪي سٽون ته بلبل سوهڻا ڪتلا ٻلسان، بلبل سوهڻا ڪتلا ٻلسان، بلبل نيٺ اجهام ويسان. ۽ مين پرديسي پار پکيئڙا، آخرڪار اڏام ويسان. ۽ اي محفل تيڏي نال جڙي، مين ڪيتي ڪوڪ ڪلام ويسان. ۽ ويندي وقت وفاداري دا، ڪيتي اي انجام ويسان. پر جٿ به ويسان استاد بخاري، چاتي تيڏا نام ويسان. عبدالرحمان عرف جاني ڍلو جي نانءُ استاد بخاري جون سرائيڪي سٽون ته کل کل روڪ نه روئڻ ميڏا، ڳڙ ڳڙ ڳوڙهي وهه ويسن. کل کل روڪ نه روئڻ ميڏا، ڳڙ ڳڙ ڳوڙهي وهه ويسن. ۽ سو سو صدمي ڀوڳڻ والي، اي هڪ سور به سهه ويسن. ۽ نيٺ نڪلسن روشن ڪرڻي، ڪالي بادل لهه ويسن. ڇٽ ويسن سڀ ڦٽ بخاري، باقي رهڙان رهه ويسن. دانش علي پيرزادو جي نانءُ استاد بخاريءَ جون سرائيڪي سٽون. تون بي قدرا، تيڏي دل بي قدري، تيڏيان قاتل اکيان بي قدريان. اکيان نال چمان، ميڪون چمڻ نه ڏيون، تيڏي پير ديان تليان بي قدريان. تيڏي پير ڍڪن، ڏس ڪو نه ڏيون، تيڏي ڳوٺ ديان ڳليان بي قدريان. سر ڦاڙ گهتان ته به ڪجهه نه ڪڇن، تيڏي گهر ديان ڀتيان بي قدريان. هڪ ڳالهه هووي استاد ڪران، تيڏيان سڀئي ڳالهيان بي قدريان.